kulan wacan wanaagsan idin ahaan tii biikhyaarta hawada nagala xidhiidha email kasta oo aad dunida ka joogtaan waa mar kale iyo xubinta nifaaqidaada waxaan aad daawadayaal barnaamijka aad ku maqli doontaan qodobba xiiso badan oo ku saabsan dalka Itoobiya iyo guud ahaan bageeska Afrika qodobbada aad ku maqli doontaan waxaa ka mid ah ra'iisul wasaaraha dalka Itoobiya Abiy Ahmed oo la hadlay shacabka in dalka Itoobiya ayaa ugu bishaareeyay in ay dhammaystiran tahay istaraatiijiyadii ay ku qaban lahaayeen mid ka mid ah badda caasi ee dalalka geeska Afrika arrintan oo ay wax ka qorayaan ambaba ay qaadan dhigayaan wakaaladaha caalamiga iyo waliba xogta ugu dambeysay iyo waliba xeebta iyo deegaanka uu ku habsan doono ayaan daawadayaal ku qaadan dhigi doonaa barnaamijkeena geetaa jurweeda waa madaxweynaha ku meel gaarka ee gobolka Tigreega ayaa ugu baaqay shacabweynaha gobolka Tigreega in ay u diyaar garoobaan halgankii labada sano qaatay ay ka horjeedeen xukunka Abiy Ahmed mid ka daran oo ay naf iyo maalba ku xoreyn doonaan dadka reer Tigree haddaba dagaalkaasi iyo weliba halgankaasi muxuu noqon doonaa laftigeeda waan dul istaagi doonaa deegaanka amxaarada waxaa la tilmaamayaa in dadka shacabka ay majaaca u leeanayaan meesha xugaga faanana ay dagaalo xugan ku hayaan ciidamada makala ka yaaga ee in dhawaalaba lagu daad gureynayo gobolka amxaarada xaaladda ayaa ka sii daraysa kadib markii faanaha ay soo kuuraysay magaalooyinka waaweyn magaalada Goondara ay inta badan gacanta kaga dhigtay ciidamadii ku sugnaa in dhawaalaba ay la doonayay inay isku fidiyaan deegaanada kale gobolka amxaarada waxaad kaloo aad barnaamijka ku maqli doontaa khudbad uu jeedinayay xisbiga EPP waa ra'iisul wasaaraha dalka Itoobiya ayuu ku tilmaamay labada hogaamiye waa hogaamiyaha dowlad deegaanka Soomaalida Mustafa Maxamuud Cumar iyo waliba midka oromada Waadid Shimlis ayuu sheegay in labada hogaamiye mid ka mid ah uu mudan yahay in lagu bedelo mid ka mid ah kornaylada Liyu Booliska ee ka tirsan deegaanadaasi Haddaba waa kuma hogaamiyaha lagu bedeli doona iyo xaaladda oo isqooranaysa laftigeeda waan ku qaadan dhigi doonaa dalka Djibouti waxaa ka dhacay arrin la qarinayo warbaahinta laga qarinayo inta badan oo ah in inqilaab askari oo dhici soobay uu ka dhacay dalkaasi meesha dhulgariir laba jeer uu ku dhuftay dalka Djibouti inkastoo aysan jirin cid ku dhimatay ambaba cid ku dhaawacantay siyaasiyiinta ka soo jeeda maamulka Soomaaliland ayaa ka biyo diidan xogta tilmaamaysa in madaxweynaha Muuse Biixi waa madaxweynaha maamulka Soomaaliland ee uu doonayo in gabi ahaanba uu si toosa ugu biiriyo maamulka Soomaaliland koonfurta Soomaaliya oo 30 sano ugu dambeysay ay ka biyo diideenayeen iyagoo u ruclaynaya sidii ay gooni isugu taagi lahaayeen dalka Soomaaliya haddaba arrimahaas oo idilayaan daawadayaal xog ballaaran idinka haynaa barnaamijkana waxay la daran doorin doonaa labada aqoonyahan waa ninka inta badan ka faallooda guud ahaan bageeska Afrika waa Master Bidan iyo waliba Dr. Shige oo asagu ka faallooda xaaladihii ugu dambeeyay dalka Itoobiya balse daawadayaal waxaan rajaynaynaa in aad laagta sheerta iyo waliba subscribe-ta aad saartaan si aad xogtaas oo dhammaystiran maan walba aad ugala socotaan ugu horreynse waxaan ku qaadan dhigi doonaa xaaladaha dalka Itoobiya ee soo dhawaada wanda waa saaxiibe sidow bal waxaynu dul istaagaynaa qodobkan waxba dib u dhigi mayno qodobkan ra'iisul wasaaraha ku saabsan ee badda cas ee uu sheegay inay istaraatiijiyadiisu ay dhammaystiran tahay maadaama luqadda xabashigana aad aad ugu fiican tahay khudbadda uu halkaasi shacabweynaha dalka Itoobiya u jeedinayay maxaa kaaga baxay aad iyo aad ayaad mahadsan tahay Colonel Faragudow ninkii abi ahaa khudbadiisu dadka Itoobiyaanka maarta hadii laga dhameynayo si weyn bay soo dhaweeyeen ninka abiya waxaa laga hayaayo kaliya inta basil hambaliyo dadka Itoobiyaanka hambaliyo maxaa lagu hambalyeynaya badda casna lagu hambalyeynaya in ay noqon doonto Itoobiya barwaaqo badda cas in la arki doono dalxiisayaasha Itoobiyaanka oo laba doonaha wata adduunka uu rugmadan umaran markii Itoobiya basa badda kusoo hadhay oo heesihii indeminaash ay dhihi jireen wakaas ay kusoo qaadi doonaan wixii inay halkaas ay ku durbaan toban doonaan nooga xagga ninkadan aad baa ugu fiican yihiin Itoobiyaanka marka ra'iisul wasaaraha Itoobiya khudbad cajiib ah ayuu jeediyay dalka Itoobiya soo dhammaan la wadaagay dadka Itoobiyaanka waan garanay haddaan halka ka dhexgalo badda cas horta waxaa iskale waxaa weeyaan dalka Djibouti Eritrea iyo Soomaaliya qaybo ka mid ah meesha marka uu u seefaysanayo ciidamadii 30 kun uu lahaa u seefaysanayo waa halkee uu leeyahay durba uu ku habsan doonaa horta taasi waxyaalaha aad kala soo weydiinaya waay laakiin Abiy Ahmed hadalkiisu muxuu ka tarjumayaa waay waxaan ka hadlayna waxaas waay
أبي أحمد هذا كان معه مركز سياسي وجوه إثيوبيانا وكسر إثيوبيا إنه بدير عليه إثيوبيا إنه بدعس لو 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 رجيسه أبي أحمد هذا الك كسر يري معها هذا الك ترجمة حقيقة نبت أدونك كجرت حقيقة نبت إثيوبيا كجرت معه أبي أحمد تدخل أبي هذا الك سوكل قادم مدو واحد يوم وريح ركوا على سوا سعودة وريانا يوم ما ننك أحال دلك حالات دك تاجن دلك إذا دجال كك تاجن مجا عدا يجاجد يمعلوش يأمن الآن تك تاجن يهبك يمدافع دلس ويدرسنا اللي بدأ يقوله إثيوبيان كسويدرسنا يان إثيوبيان إلا أبي أحمد كله ينتو تقو وقروين قاتو ما لها ضبط دلالك بدأ عسلها أيان صوّد اللي يبدأ عس النجم يبي لأن حاجة النجم يجرو بدأ أن أدن أم الله كلون كان صوّد قرنه ما له بدأني أن عيار لقمة تغيي بدأ وحل قمة تغيي الأوجيه دلالك بدأ عس كله إثيوبي وحوجة أم هيان ودلال إثيوبي عرات سجلين وجامرتة كده حيس بدأ كله وقاعده كان وقرو وقعد كهذي وكبه هوستو دغلي يو كات كان تيسي تغلاي وحالو تغلاي يا تغري وحالو تغلاي يا احمارو واسق من هبين نبت كزيعن اسق غورغيسي ان هبين سيفعن او غمن الا مالك لا دورت حدانا هم باليو ان كون دزي على تغي انا واحد قرب انو قانا واحدي قرب ايا لين هركو عدبد قروي زاري زلوزاري صورتك قال ما ودك حقدو شك تدك حقدو شك اقويان قدب كتب وحدين ابي احمد وحي كو قيميان ان او يهينن نن أذو فضت نن أنا مسكحش شقينين نن دبلة وموضة يا أنت ما تحتوي ذا لقوي العليو أدونك أنا يبربرنس أدونك أنا لقيس وأجرد موضة وأجرد حتى كن ما أدنو قرو يسا يوري دي سا واحد أو تبعها نقطتين ماش فوكس كوس عارن ماش فوكس كارن كل شيء فوكس كويريتريا ماش فوكس كزارين ويريتريا هذا لا درج الوزارة وحالة جدا دمنا يا أما مركي هوصل لصق حلو أجانا يا إن أولياء بدأ أس ملكية ده أنا على هنجر. حك لنا ويساب حيسا. وحد عي الشربة وحك ده عي ذلك جبوتي. بده يقول حسن الشيخ محمود إيو نيكا لقوم مع عبد إسماعيل عمر جيلي. إيو وليبا نيكا أنا راه ده محن كل هاي وفود بأوقي بقى شيء ما ملك السومالي لنا. حب بدور بساب حس حسن الشيخ إيو نيكا لقوم مع عابو بده يقول مصبحين ما كلام بدنا. قطب كادم بوينودن بين دونا مصبيحي سومالي لان وحكود دريا كونفورت سومالي متى قطب كادم بوينودن بين لكن محان ربع حسن شيخ محمود وحشرد وغربي جاي هشيس كإتوبيا يا إمارات كإنو كغبه موسى كبحية موسى كبحية هشيس كاسمرك إتوبيا وحكم ذا ليري بدا عس اي كودوني سبربرين اكو قبصوت ايضا إتوبيا ارد عسو يكود جرتاو حسن شيخ بالا كبح مركا إتوبيا غالا كغالا بداس وكادي هذا مركا وبرنامج كلها كبحينا مركا بل كان انو بد اي ميشا لغو مقا عابو إريتريا ابي احمد وحويري بدا عس مستقبل كذا نجا لهنجر هيه نجا لهنجر إيرتريا إيرتريا ومسوى ومسوى هيه إثيوبيا وحيد بدل عصير حكم جرت هيه حيد قرنية دي دم به أي سيف نوقف حذيبري لكن ما أنت أيه الجوار ما كان كله عبان لين ما أنت أيه الجوار ما كان كله عبان لين مركي أبي أحمد دلالك بدل عزكلا وإيرتريا وجوه رئيسه ويسود وينيان إيرتريا ويسود وينيسا بحكي كسر وينيسا بارود يدم بلا يكسر وينيسا إيرتريا كسر وينيسا إيرتريا وأمي دلك إثيوبيا كده قلاي هذا وأمي تقايبي يحكم إثيوبيا أورب تواي حد أبي أحمد هذا وهذا كله واقعي كما ترجمه يسو إنه بدك بسنايا لكن وده هذا البلد كده هذا يكون هذا يا السياسة فورك السياسة فورك يقول إياه ماشاء كجش يان كجلي السياسة وما دام إثيوبيا جوبيسو أذهل عنايسو أتصوه بين السجم هذا أتفانك جرب تاجنتي وح أن داري هبين كسر حلا أنا إذا ما ذا ريقي الدبك النجلي وهوبك إريتريا وراه وهذا قال لي هنا إريتريا أنا ويرون فنك اللي جسوا بدالي مركب برنامج يعني وحواي سيدا أقبلني أي أقبل دونتا وهذا هذا إن صوص عنه وبدع عشان وده قال لي دونه هذا يقول أقطح دونته دبك يقول أقطح دونان كل بشهر يسواه مركب هذا الكأبي أحمد كصويري ما هذا ما أنت يبرد عيما ما إنه ليه ما أنت أيان دولان بلا بنا صوت إثيوبيا ما أنت دولان ما قاعد كرت إثيوبيا تعالوا عروس بقى صعد الجهاز تاع أرمي كصعدان سومالي قارب عليه هذا الكل شعب وين إثيوبيا يدقال لهم بكود الصين يا قارب أرتها أمس ما يحبك من جروح مو بكود الصين يا ملا أسوأ وحكة خيرنا ده جم هذا الدقال كنا نقول جرا الدلك إثيوبيا وكد جلأي وان صاف جريا وان صاف جريا هذولهم دتك إثيوبيا قتاسة أوقف فرحت بدن أوقف وناك بدن أكو سحلن هذولي لها 14 days هلا يقبتو 14 days هلا يقبتو جم هذا فانا يا أول إيه وأهل بعض هادو وجودهم كوين
يحضر كوهر دم يرى بأن السياسة يتوب أيوة الحكومان أيسكو قب صدانا ولا بدل اللي بيحى مستقبل الرجينة يو إن السبب مدافع العروس يسكرو الدوان الرجينة يو يعني صو أفجر يا فوتين ليزن ذلك يتوب يحبذ كمان عايز أنا بضم أنا غني ميسك وهذا كان فرسنا يا عد كستو حبذ الواحد اللي وينه دبلوماسية السياسة بنكو حل هذول يلا ذلك يتوب يا عوفر حد بليس يحن وينه ونادينا أفر أفر لا تنسى عقبته أما أفر يتوهم بني هلا يسيو هذان أريد أقول سو جروا وأنا سعسيلة يا سياسي فشل ما أيانه ذلك أنا وين كتجي هذول يلا يتوب يا وحبي وهالين لكن ما أنتوا حو إعلامية دجال هرلة ون لجرنا إني ماشي وكبيش من دونه يجواب تك من دونه هذا الكاس وحكون عي سياسي إريتريانكا أيو كون عي وهو أن جبتينه إني قلنا كذال بني دينك جوبي دونا كذال أيان دينك جوبي دونا وهل كاس أيان تجينا دول كان أنا على هن إيه وحكينا كان فهم ما هذه أحد إنك لو كجوبة حقش حقش على كجوبة مارك هذا كان يوكس علي السياسة فورك يوكس علي غير بدع عس أنا على هن النجا عيال هذا كيس هذا الكل ماشي نحركه لو قد عمارك بسيف على لوده جزده نحركه ماشي كل عيال الرجال اللي فهمت وحجيري بدعس النجا على هين بدعس النجا على هين مالن أنا ما أنت عيالنا أرك دون تامبيري قبلها تمها عس أنا أقول مركي عن جود الجوجري مركي أحمر سفر أيش أوصل على عن دتك جرنا يا جرنا وحن يجري بارعلاني ما يجري بارعلاني هنضوي عنه بارعلاني ما يجري ما قدر يجري ها بارعلاني ما كل يجري ما نرجع يبيع بستانه ما يسكت هاي لا مش هاي مركا بارعلاني ما يجري مركا بارعلاني ولا بضع هي كده ما شايدون تا بارعلاني بضع كده ما شايدون تا وما رتاي دومها إيو حبي سو عارين دونان خلوك ماشى سي أي باشوا توبلي يرد يقعد بدونان لكن أرين تاسي أرين سهل ما هو الدجال الإعلامي والدجال وإعلامي شعب كتبيك وإعلامي واه لكن دجال خامل هو الدجال أبيه الدجال كتير يتكفى شرند كي أحمر هذا يتكفى شرند كي أرمي يتكفى شرند ده كتبيك والدجال ما بعنا نو حلك كده بان لي يعني واد مهاتسان تهيني كلوغو مقا عاوشيد وو قدب فربض باينو يالو حساسي بدب بدك لكدر وحان ربا بل وحان قدر هذا الكحزب قو كيري هذا الكحزب قو كيري مصطفية كوسع دا مدحوينة هالديقاء كورو مالا يولي بكا عنفرت وانه نيك ما انتو واحد لي ما دورت سيدا قرانتك وحالة جوغي حزب بيبي قرانتك باهد وما رتايا والاس كفتمي كفتان ما هنا هذا البوا هذا البوا رقا قايب قدرم بوا ورقا قايب مركا كنا علي ادمي دا حبط انا كنا علي وكلا الكود بدل مي اي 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 هذا اللي سيدان قايبا كمينة كسو قاتل رزيلو زارة وكجي دي حزب بيبي وهذا اللي عجيبة انكو رينا من حينا ارمية وعير قبل كأرمية محمد حوينا كأسنا ودكتورنا الشمس أديسا وأنا كان أرم كدولان كبلار الصومالي دكوا هي الشجعان يقولك الصومالي دولان شن يتمند جمو يقولك الصومالي دكوا درس ذي ما بك أرمية كوا درس ذي وويل كأير كمركز وركسوا بلا بلا تليه كسوا بلا بي كل كسوا بلا من حتودن وكشقيو حدا نمد حوينا دكان كأرمية سب في عم بودري ورد عير الشمس أديسا وحد كم تايب القطحان وتجن يا دنا سياسة دنا الله يست يا كم تايب القطحان وتجن ee ma aragtay waxa la yiri maamadi maxay ahayd in baad kula doonayo odaal ka badan aan doonayo keenada shaha ah dayna bitkaay dayna bitkaay waxay rish u soo dalishay dalil la soo qabsay shimla aad isoo bitkaay fiiri waa nin kula shaqeynaya waadana dhayay talaay oromiyay oromay hadaanahay waa inaan kursiga si ilaashano abi axmed waa boqorkii boqorkii etiopia waa in la ilaaliyo ayuu hayeeyay hadana wuxuu waxa uu sameynayo wax loo dul qaadan kara ma bii wuxuu yiri gobolka oromiya qaabka uu shimla aad isoo ku maamulo waxa oga khayroon bir dadka shacabka ama arintaas inaan talaabo u qaadno hor aan u qaadna ku fiican dabir shaalqad dabla in gobolkaasi hor jooga laga dhigo shaalqad dabla ka muwaad sanbir in looga dhigo hor jooge oo horumar la imanaya amniga la imanaya bir gobolka oromiyo xir waa halq galeen bir abriska ee abeesada iyo jibsada jibista mas'adda masgududka yasgar baaye وكل بقولي قام مركو حير قبل كأحمى قبل كأرمية وأبي استقلان من نقضي بير أبي استقلان أي نقضي بير شيء من إسبانيا مسؤول كأبير مركو وح أخي رم شعبك أرمضة أنا أطهر إنه أنكو أنك جار له جانك هذا هو جانك إن هو جاب له جان فشل مي سوق الوحيابه وكل هذا شيء من عزيز حكم ده حير وأنا جردر رالع جردر رالع أنا أقول إنه وابير ودولان وابير هذا الكاس ما له حق قاطعي أنا أيق دولان كله وحياته وحير قومي ذا ونو وحبك الجرين قومي ذا أن ولقد أن مارت هاي أن نب يتوب يكوهنن قومي ذا أن دولا أنا هنا دجانا ذا كوك أي ورر كوي هاي بير
قومي يدو سكوت فانا يا بحيري شعبك أرمضة يو كلا شاكينا يا بير أو قيم ديما أو كلا شاكينا يا بير قيم بحيري رسيش الدرع يو تلعب أو كقادة بير أو إني عدا الدرع تمانا يان يان أبنها بير أو أرتان وحيتا وكو حمين بير حزبك بي بي وكو حمانا يا بير مالك شمس أرتس بحيري وأرهن يان بودقس وطمان وايوري شمس أرتس وبودقس وطمان بير سيدوك المصطفى هذا حير مصطفى محمد عمر ومدحوينها عشان تسنى بير مو ردت كيس أوقف إيدين مردي مغرادية عم تطلب سنة. واقر. يهور مركا. أي بي بي قادي. مو ردت كيس أوقف إيدين مبير. مصطفى بحكي ليه سكر ليبر. دولار ردو فيه. العقد توب ولا قال ليه. شدال كوا شركة الله سمستو. سومالي لقيه. شدال دولار الجزء بدشو. أنت أسب جزء كريه بدو ديك سومالي ده. حرام وحين نقطة بيري. لو كلا قت شدال خلاك ردو فيه بري. يلا عيها دولار كا. ودي بدل لو كلا ردو فيه. أيو مصطفى ديك سومالي جزء كريه بري. أيه نروح يرارين تاسي. waa budagada tumbiri ito biir talaabir raga erayada marka ku dhacaan labada ninba kalarkoodu noo kala noqday baalka saa suuga gadiye madqaana cagaha dhaadheer markuu roobku daa soo baxay anagu oo jirjiroolan ana kala dad badan bixiya mar guduub soo bedela mar blue ama green mar red yuu soo bedela maxaa la dhaa anagu oo jirjiroolan ana saasuna ma fahantay digaanadina lagu markaan malayn kaas kaas bay noqday ragi marka wuxuu yiri hawlihiinu naga badan أنا أقول لك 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 يحزب برواقه أي تحت هلابير لكن هوش إنه وط بيرد هذا وط واقرتي أنت إنه أول أربعة ومدحوينها ديجان كعفرته أنت إنه كبح عفرته ما له تبغى يصور تأسس قبل كسر ما اللي ما دين شلة وارب يسوق هذا كو عفرته وارب يسوق هذا تدكي كسرنا دولنا مهد سمجرن ودولنا ودمش الحاد كلك قد بينك جبوتي مسوي وقرب عيسي دكان هذا سوي وكوه سوق بسدين ورميل دك ممكن أسبوع مرة ولا مجابي أي ورك سوق هذا ودوانا عيد اللي يبرس وشام بقول ماشي زي إسكاس وتريرين إسكاس وتريرين وجيجيسو هذا أي سوق ويرين تد كل ما يمارس كوكين ماك شعب كه تد شعب يمارس كوكين حدا إن ما الله ينن لكن عفر باتين كلكم مرور عفرات ما كنا ولا نسمع سد كجوريسن من التريقة صباحي إسكوي مد أي من التريقة سوق بسد من التريقة سوق بسدين من التريقة واحدة تد كنا الله ينن ده ديان كنزي عفر النقط عفر تودي دين اللعبات أي ملتري عفود سنقله قر يا قر ملتري شعب كيسوق حيان شعب سو مالي سو رر واكو وين بتبعدين هنا حدان ماشي نجمة تجينو حدان كتجنو عفر وين دلائن سو مالي أي وينك حيان هنا ده كي حوارات يسوق حيان وقالين عفر لو سوتي واحد سلوقي واحد سلوقي ما قالون كورد سن تكامدي قريش واحد بارد سن أي عفرت لو سوتي عفرت وجديات من دور هبادية وان وين بدك تبع ماشي بدك مع دكان مدي وحي وسكوت وحي قبصه دبا هي وحي رمضان وحيس وحي دنكاست مالنكاست مغالا عصب على قاتا دغالا لغلي هي marka aan farta aan qorshaha halkaas ka socdaa hey ninka mustafa aan waqti halkaan la iskaga haysto deegaankiina wala boobaya waa dhulba uu ya kula way dhul ya kula way dhulka soomaaliyeen alla ethiopian nasiibadana ilaahay wuxuu diris gala dhigay soomaali aan hawshada la qiyaaski ee waan garanay bal ninkii ahaa madaxweynaha ku meel gaarka waa ninkii lagu magacaabay jiray Getajo Reda halganku amkan shacabka tirag ugu baaqay maxay tahay noo Getajo Reda wuxuu ka hadlay meel xaflada haye oo taariikh lagu sameeyay taariikh lagu sameeyay waxa ay in maalin la xuso halgamayaashi dagaalka halgamayaashi ee Abiy Ahmed la dagaalamay in taariikh loo sameeyay oo la waa maal maalinkan jabinay oramadii yahmaraysi soo baxaysatay ee soo duushay ee maartay dowladdi TPLF ee kula dagaalantay meesha dagaalka labada sano socday halgamayaashi Itoobiyaanka jabiyay ee maaragtay ila gobolka Axmaarada ku xasuuqay waa in loo sameeyay waxa la leeyahay waa maalinka gumaystaha waa maalinka maaragtay faatiishiisa ma dhan waxaan wax magac saa ugu yareeyeen macnuucaas ugu yareeyeen waa maalinka ninka Abiy dictatorka taariikhas la qoraya ninka Abiy dictatorka maalinka laga guuleystay ee gobolka Tigray laga saaray taariikhas la qoray marka wuxuu yiri ciyaar waa galinka dambe Tigray oo waa moodina buu yiri baasho inay dhinac u dhacday Tigray waa ku saxan nabiir intii shahiiday inta dhiman doonta kala ka badan bir xurriyadi wuxuu yiri hadda ay soo carfaysa laakiin waxa loo baahan yahay hal milyan oo kala dhimata يا لو بهن يا بير، بركو عير شعبك تجري، دق يا وايل،
شنيه تبنجر لحدن جر وينس دياريان سيسو ديارنسان هل جن دير باسو ديارنسان وكيور كولس بير نوعي بدن بلايمين وامي داتكن اغال لو رادني وامي عافمد لو رادني وامي مارتاي دولكيس لو سولنيا وامي حريتيس لو رادني وامي تاريخ دي تكري اي سو جيرينكيد اي دالك ايتوبيا نصب اهان ميشي كي جوغن لو سولنيا بير وانا قولي تكري واحد مودا برنامج كلا انا وتان وانا كان بدا عسك فكريا من اوغين لنا بدا عسب وصعدا كوي مقاله جوين وحيلا يتسوى نصعنا وحويان واسموغا اضبي اصل اسامي دي جرين باش اسموغا ابي احمد الوان بتميا نمان كنا ميل بك تميا احمارا برنامج جود ماشي سوا امحارا وانغلي دورنا او قضب كاسي امحارا وانغلي دورنا سومالي لان با ينوسو سعودة جبوتي او انقلاب فشل مي وكدع با ينوسو سعودة وحاوية قرادة دم جديد كونفورتا سومالي ويسو سعودة يبدانا وحاوية ديغان كي ويكوضا بحيان ويكوضا عارين وحبضا با ينوسو سعودة بلوحان دول استاقي دونا الشدو ديغان كامحاردة ديغان كامحاردة لابا برانج وكلا قادنا هاي مدوا معلوش يقاجد يددك قريها وبختناي هاي ديغان كامحاردة مصيبة كد عادي هاي مصيبة ديغان كوحا كدرن dadkii markii guriga kasoo bixi waayeen ee xabada meeflaynaysa ee madax wada qaadayso ee marka ninka dhalinyarada iyo gabadha gashaantida iyo museegiba markii guriga kasoo baxay nin faana xagga taagnay military group museegiga wadanka yaacay guriga iridda deegaanka adoo tahay halkaas ka toogreen buf buf hey nin faana halka naga safiray faana isma tuntay dar cabay qabta hey dharki cadaabay qabaan hey oo si shacabku loo bisiin hey waan dhalinyaradii deegaanka oo duurka gashay hey marka ruux shacab ee guriga madax kasoo bixiyaba madax ka dhacaysa waako dadkii markii albaabada xidheen dadkii albaabada xidheen waxa lagu leeyahay afar qoys afar ruux waa qol dhex jiifta wayna xabadina ku dhicin naftana ka baxday gaajo darteed haye qoys 12 oo albaabka xirtay oo hadana wada meed xabadina ku dhicin gantaalo ku habsan deegaanka xamarada laga helay waa musiibo rabaane waako nimankii xamaradaha wax aan tigray ku dhicin baa ku dhacay waa jabeere tigray waxay ba ahaayeen نمان يا عيا وياه وحراسنا يوم ملبسنا يا مركي من قرر لوجي منا ملتر وحيس كده يا مامل وحلا سعودي تكرهي على سعودي ونجي وزير قاش هنيك اللهم قعابي يا مركي من حنكم الجار وأبي مقعابي ملتر راعيني وكذا واقعي إنه يمينا قبل كاسية وملتر على سعودي وياك شعب تكرهي وياك صندة وقصي ملتر صندة وقصيين واقع عن تادي يروح الملتر كسر ماي عن تادي صندة وقدران ee military way dhahayeen military markay soo noqdeen abi ah maxay ciidanka maxay maqal oo soo baxay wuxuu yiri maamoyinka ba ciidanka cunahaas ka lulay askari wuxuu yiri gabadh yar oo fuulayd moos meel kale inuu socon socodka cunaan bay ku dhigay askari dab way kugu soo xiba ama habad sigaar way kugu dhigan dab qiiq marka nimankii tigray ayuu nimasaasi aamin nimo qoqan baa niman gaajalayna soo cawaana soo bax nimankan shacabkii guriga wada galeen hadda waxa la leeyahay dadka intee makarafoon magaalada military qabtaan makarafoon la dhaadhaa dhawaaqayaan ciidii inay toogan mayse soo baxa wax karsada wax cunaa la leeyahay waxa la leeyahay magaalada dhan wax ka soo toosi kuriya albaab fur ishe wad cadeenayaan waa ku bilkoor gacal lugta taagay bilkoor ayuu lugta taagay falaab caara u tibay isku jirtay tibay isku jirtay soomaalidu ma ogaatay soomaalidu ma ogaatay waxa meesha ka dhacay halaag waay dadka soomaalidu waxay dhayaan Ethiopia Ethiopia dhayaan maraysh musiba ka dhacday heer waxa la jooga makarafoon military wataan tuulada ay soo galaan waa inay makarafoon la qaadaan walaalbaabada fura walaalbaabada fura laakiin kuwi tikreeg ahaa waa kuwi intii daryaameen oo qaxay oo alfashaqay deegaanada ka gudbeen Suudaan gala xariiq xutiga looga sameeyay kuwa wabiga laayay kuwani may yaan waba yaan maba yaayaan xamaradu hay dadkan xamarada hadda marka adduunka meel kasta adduunka meel kasta hadda tagto qoomiyad kasta meel walaalaha Soomaalida hadda Afrikaan dhex qaad meel kasta ugu tagi Ethiopian kale ugu tagi xamar markaas oran wad arki Tigray wad arki Eritrean wad arki oo ganacsanayo dhul cilaas ka jooga oo adduunka kale iska dhex galay Kenya galiya Suudaan Afrikada kale galiya Zambia Tanzania iyo illa Angola iyo illa marti South Africa yey soconayaan oo qulqulayaan Uganda iyo dadka Rwanda iyo dhamaan wad ugu tagin way joogan oo de waa niman shaqeysanaya ahmar markis nikasto oo Ethiopiana oo madax adag oo timo ay garaarsan yihiin oo murqo kuskusan ka weydiisadaado ee qabiilka tahay wuxuu ku dhiibay waxaanay oram waxaanay Tigray waxaanay ku hay Eritrean waxaanay ku hay Birshanguli ku waan martay xaq gumistay waxyaalahaas dadkaas iyo ku sheegan laakiin ahmar markis nimankii ahmaradaha ahmarada qayb laga arkaa
قيبت لقى أرك وحوي قيبت مارون يحبل حبل ميانا كم بدنا لكن أم حارض وحيق حذاي مركي كوني سقال بقولي سقاشن كي من جستو الجوي أي مركي كان أدو جلين أفريقيا كان أدو مركي أدو بقوم دار هذاني ها مرك واجسي وحد حتى أركي ساحريها قحطي كوي على ذلك كي ينزل كه كم يوم حانكو هاي حريها ده دابو كله نمن حبشو سراكي شهور من جست كم دها ولي بكا كم يبدين أو كن البط أركي سا وانجر حريها قحطي كون البط لكن هذا ما صدق كيسان وجودن بسمع وين أوفيا كده كوه هلك سلقة أوفيا مريكا بلجية كندا لجية أستراليا لجية لكن أم حارضة ضنبه وايضا ضنبه قحة وروتها ما اجرت ورقوميدها كلو واحد قحاو قوميدها كلو واحد قوميدها كلو بدن مركا لانك دقال كان عنه نمك فانا يمل ترقل ويد قال مين تولد يتوبيا وحيد قال قال يسبق الله الكون عدما وملشيات أرباب بتنا بوليس فدرال من الترقية أي قبل كلو شوي قبل كأحمر هذا جيت كي يسكري يا زلك جيت كي يسكري يا زلك وعلى يري سيد بيو هدي حب بينه بين تنكسوجان مالسكان موسى ما قدرت فانا انت تنكسوجان سكان موسى بالهير نك أبيه انت تنكسوجان سكان موسى بس قال فانا يا هل مليون ام الاشياء ماشي كلي وحالا يري نك حلو مو يانا نك فانا وانا لا تقالنتو طبعا اسكر وانا لا تقالنتو وتوبان وانا لا تقالمان نك مركو ده هي سنة جديدة وحن كنت أخبره إن هل مليون عسكرة وحبهم كده بيجي ملش نوك أرمادا وذا قاجسنا هل كاس عليه أقول عدنت تكلم هذا أحمد كاس أقول عليه عن جارد أحمد كي دبي وكعر قال الله بيرت سارا قاتا عنا لجري ماشى صلاة دابولا مركز دجال أهليه أهلي لو قلت المال مكرو أيا كاس على هالكاس وفرح لقى قبتي لكن وحيلا يمهدية لبضة كن لبعتني يصدق هذا إن أي واحد إسلامي أنا جاني هنا إثيوبيان، إثيوبيان إسلامي أنا وأكوه، وأكوه أوده شجنجري، وأكوه أبصيني يدها، وأكوه ما أرتاي معنق جها، وأكوه بقرتوي شجنجري، الله حيل سلاز موج ما تاني بحر دار عايز، إن بحر دار إن جونر جوبنيس، إن لاليبيل جوبنيس، إن ما أرتاي دبر ماركوس يو ولدي يو جودهان قبل كي والله، إن الضب كله قليه. وقولي تاعين جنون الديارات دو قولي حتى نقيق ما كرقة بس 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 كله ما حقول عاي كان طالب أكو هبس مارك الجبل كأحمر هذا دجال أنا ولي لوكا لبعن لكن ماشي وروح ما يدمرية أيها كسر عناية وأبي عيد ما يسود هاي نبى كأحمر هذا ولي من قبل جبن فأنا وحيلة واحد بصوت دابلو أنا قم بكسرين هذا الوقت محدود جي عيدا بقولكم لوش شيء ورموه من الأشياء ذا أيو أبي أحمد قاضي جبل كأحمر هذا لقي هل أسكري كم بيعملير عينك عينك عم عينك أورمادا هل أسكنه كمان قبل أورمادا وحبرت قيلي وي إذا هيس فاديابي نعم حاكو قول عويل كي حاكو أنت ويل كي عم حاكي ماشي إني كان أورم كي أفرتني أفرتني جير كي قاقي أدت كدي جو كم عاشي يا جيم هذا ولا هدويد مارك كان نمك ويسكت جبان ويسكت ركوب مدين لكن وحيلته يعني أبي أحمد صوم بوح قرار صدى إنه واحد فائدة ملا تأسوق إنه واحد فائدة مدة لكن واحد وفائدة ملا ما فهمت واحد وفائدة ملا وقرني دكتور شو ده قديات بدل ما حصلت هاي برنامج كنا كيتوبيا وحوية وانك انت بدل نوقف على وضع حالة هاد الكيتوبيا ادي انا وقولون دولة ذلك ايتوبيا وحين وصل سعد قطبكو سابسان انقلاب العسوبي او كان عيد ذلك جبوتي يولي بدل قرير وعقلوا ان وصل سعد حق تلمام يسوى حق رسمية oo in Soomaaliland musabbiixii uu afka u gelinayo koonfurta Soomaaliya oo muddo 30 sano ka hor ay tilmaameen in ay ka go'een hadaba xogahaasi iyo qodobo kale oo koonfurta Soomaaliya ku saabsan dagaalka Xasan Sheekh Maxamuud uu kula jiro kooxaha ka durdurdeeya koonfurta Soomaaliya ayaan laftigooda ku qaada dhigi doonaa haddu rabeed waxa haatan studio ay ugu soo biiray saaxiibkay bidhaan oo asagu waxa soo yir xogaha kaaya laas aanona kama manaan doono iyo wali bar ree khaatumo bidaano ku soo dhawow balbal waxaan ku horeeyna horta darafka Djibouti baan ka bilaabayna Soomaaliya ma ku xujeyna ree khaatumo ku xujeyna halkaas iyo koonfurta yeyna tageyna bal Djibouti dhugriir waxa ka dhacay maxaa u dambeeyay
هوت جيبوتي رمز رساكا مكا تمان ساع يلا باتن ما افرت يلا باتن قف سو يقان برغ افريكا يا دول غرير عبد سو يحي شن دبع لبو يا متقنا كدعي او اد لوغ دريمي عاصمته يوريبا قيب كميد غوبلدا يا لغا دريمي انكاستو او اي شيغان جيبوتي ان وخ خساره وسن جيسن او وخ دمشا ما داوعه اما غوري بربري اني سن جيرين بل سلا دريمي دول غرير كاسي مدن ولا سادارينه ان دول غرير كاسي متقنا قيب كميد خيبها انو خدعي دونو او وري متقنا بربري ميل كره لو شيغي اني رفتود اي قيب كان نكون دونا لكن ده كاس إلى هاي بتبادي قرر هذا متخانة أدلوسي بومبونيو كمدين لكن ذلك وهذا كتير معمله قدام بيجيبه إن أفجنبي دور دورشر سكودي هين ده واحد وجد إن متخانة يمركي أي باللعبتي دوفانتي كوسابس الفرنسيسكا وده ماذا فرنسيسكا حكومة جدا أفجنبي وخد عي وميرب بدن ومتخانة بوركين فاس ورسي متخانة وخد عي إن يمالي إن جبوتي أد وعبصي مدحوينها استمر كاسنا وبدري تلياش عيمد كلي وبدلي نمان استجا متقناي أدو يكاد جاي حدنا نمان كل لفتو دي يكسر شكي نب كانوا حكاي مع ذي أيضا معارضة بدن ذاك وكجرو استجا جبوتي نكان الحكومة لو عطاني أفر السنة يعطى متقناي الحكومة يا حكم كيس متقناي وسيد إيران يا ذلكنا معقول إيجاجو يا لقدر ما لقدر ما ذي ينال الله سبحانه وتعالى هذا كهر وحاب بغضي نكي وريه دنتي عوك يا تجي ما كيو حلو ودي بالجبوت كورن جبوت وحجري كورن الآن كلل يكنع سد حداثة متقناي ذك يا ربي إلهي بكلية مركة وحكمت هاي وحيابها أساسيات كنا رشة يا كمت هاي اسمعنا مرجلة ويلك سيدية قول يسقبه صدقه ويهي أجنبي قالك دخلك وحلو بشي وإنت سيد مليون دولار وضع كلمات هنا وقينيو وكو ومتعناي يكوه كلو فرب بضنبا ويقول الشيء نكاس مركة وضع كلمات الشيء سنقال سنقال يقول الشيء مركة حتى أنا متخانة ويل سمايا نوحي لمشو ما صادق جون يعني نوع قنيو نور مليون متخانة دكتن معت قرعت ما كتالي باكي قلمدو يقول نسيتونا إن شاء الله واقرت كان نسيتونا ما كان لعاكتا أني من كان الحايين ولا دوفيا واقرت اسمعي مرقل لا استعمال باكي قاجو نماذن ما كان لوليها متخانة كناعو يقلل يقرن طلعان ودن كفيري انت وحاو ودمو وين با متقنا كل السلدقيو امريكان يمتقنا تشينا يروش كمتقنا كل العاكتا كسوكتوا ملايين دولار ويو دكادا يتوبيا كأديقتو ملايين دولار باكسو حروتو يو دمكارا تذكروا بسقال بقولو كل حتى ملايين مدنا مدنا با بسقال تكورا دي قبو دام حتى متقنا مقاريان شوف مقاريان ساسو ايه تمتقنا وابر هدنا وبابا وطلقالي مارك افقم بياسو متقنا كعب صنية دوفانتن فرانسيسكا لغا ساري افريكانا ودوفان سعوتو روش كان وطو روش كان وحن كدبايا روش كان وطو ودن كستقو فرانسيس وحكومي جري انسا حدا لغا ساران الروا وينا باللاباتي اسمان عمر قيل اما هاج اعراضو اما يوجع لاني لازم وتجي اما اذيرك هاو ليبتو اما يوكس هاو ليبتو خصب الافقم بين كأولوان افقم بين دونانا واسداس وحس عدوي وايكا اودو اسايا مكو متقنا بيش او سينايو مها بولكون دورا كاسو قادبا بيش وحل لي هل مليون دورا بقادبا اوديغا دافي اوديغا ماشي دافي واغ دي وكو وريغي واساسه ويدير با قفسن بري متا ماشي وحين دورا كاسو اذا عاد يتلمشي كهادلي خسبوي اوديغا متنا حسيتاين با لغا دغي اي ادي اد بدو ما حدثت هاي افر لا تكي ساعه او دنبيسي وها جرا خوغه فربدان او سياسيين تمامولكا سومالي لان لفتغودنا اي اي دارايير او ما غلطه ترقايين او وها ايليهين إذا ما ذي مامل كسمال الآن الغطاء يخسر بيلاي أما صدق كسر للدرس هاي مال يمسكه يمرق بالجريج واد ما بيصير مسو حد أنا ماشي أتكو ودو وماشي صدق كسر لك أنا كيف غيني قاكل وعدا وحنا للي هي كورا كبير لو توفتي وياك قب جرين حاسو الشيخ محمد لابن قدر بوصابنا كو إن كوصابا إن كوصابيرا سومالي سومالي أو موسى أول هرب وإسلوب وتن إن سومالي لو صابيو وقدر كلامه موسى لعك فربان بودافع صدي وقدر كلامات إن وكبحوا هشيسكي إمارات كيوتيوب وكل قال دكتة بربرة لا بد على قطب لا بد قطبنا موسوى كتنا بزلي حتى وإن هير كهل كهاس لوجر قاضوي بعيش الحين يدوبي أنت كلام ده بحسك هاي بعدين ده الرأس بحسك هاي إن هل كان لوجر قاضي يكون فرت يعبي يمسكي أول هرب أي دينه أي نقرة إنسان
arimaas banoo faalo mar horto musabbihi abdi ee somaliland ee wixii matan la oran jiray go'sadka iyo dadka beenti barbaanada loo sheegi jiray horto ku saaf jiraya wuxuu ku saaf jiraya horto ciidamada ay sheegteen inay igala yihiin ila 18 kun meter ay gaareen laakiin 18 kun ee beesh caalamka gacal laga qaadanay ciidanka iska raahayeen iyagoo rasmi ah ee jiray 6 kun buu ahaa wako waxa kala xakamay jirin wako lacag lagu cunay jiray wako musabbihi kaahin iyo mataqanay taleha ciidanka nooc tani ya ku cunay jiray wixina waxa soo afjaray ray khaatum marka december tii hore ee xilliga kacdoonka ka bilaaban doona asaga bilaabay kacdoonka ka bilaawday kacdoonka buluuga laasaan ka bilaawday asaa u tala galay jabuuti waki mataqanay meherki gabadh isbaacil margeel isku ku tagay wako meherka asaga ah اسماعيل مرجيله يا متارى ويري اسغن مصبيحي حسن الشيخ مثلا سكودتي وان با لاقاتي وانك لاقات وحيد مصبيحي ددكيس انو كدادعيو ان هورتا وخا متقنا دك لو ديري سوالي هورتا لجوجيو كو سوالي كو سو بيران هيسيس لان اصلا متارى وحي سلو تورو وحو يا اندد ول والان يا مشا كو هيا صدن سنه يا وحن اشيغيو ان لها غونو غوسد يو اقوس بن هيلينا اني متقنا باسبور سوماليا وتا كو kuba kan ila mid weeye ko dadka walwaalan uma sheegi kara marka ma dhigo waayo Somaliland waxa looga taliya mafrishada yaa looga taliya oo lagu gooyaa go'aankooda ka dhaxgale barbaan mafrishada sa ku keenay marbaan waxaan maleeynaa 3 sano ka hor baan yar Cabdiraxmaan leeyahay saaxiibannahay oo reer Hargeysa yaa ku noqonay Hargeysa ku socdo Hargeysa baan ka dayay marka tagay baan baabuur ba taxi aan qaadan magaalada baan de marka saaxiibannu ka hayno magaalada iska soo dhaax maray wuxuu i tusay haddaan si qiyaaso reer gis way garanayaan waxa weeyaan xarunta baarlamaanka qaybta galbeed guri weyn inuu ku yalo laba waxaan dhahay laba jid ba geesaha ka mara yaa waxaan aragnay wax V8 iyo baabuur hortaag hadaan arkay adyaabayso makasiiru bukasaa gasu xur guriga maarta baabuur hortaagta xarunta baarlamaanka maya waxa loogu talagalay guriga idil wada gogol yahay kor iyo hoosba sax madaxda maamulka Soomaaliland baa ku qeyshay level level buulay sax wasiirku xigeenada wasiirada yasiin saaxib loo kale marka waa qasri idil weey halkaas laga arimiyaaba marka halkaas laga arimiyaada araba soo arkay badeey mafrishkaas laga arimiyaa oo wixii marka dadkaas halka laga arimayo waa in mafrishkaas wax bedel la keeno selu keeni bas aanu dabaash laga bilaabo taarood aska ayirna la yiri qeyla bilaabat mafrish wax laga hadli marka taarood laga hadli iyo mata naga ceyriya waa gartay dila yaqabta ila yaqabta somadcin waxa ku xiga garxadis garxadis oo marxaan baa asalkooda hay maliir waxa keenayn ba waagi hore nimankii maxamed axmed buray ee heelka u hay la garab garab taagnaa garxadis baa hay maliir wako isaax ma isaheen bay dhayn marka fiir isticmaal laga saaraya wako isaax ma isaheen niman marxaan ay ahaayeen ko axmed buray ma taqaanay la socdeen kadib markii dagaalka axmed buray axbashada uu jabiyay ee kala tagay kadib waxana la soo jabiyay yey ma taqaanay isaax ku biireen ko hore waxa loo yiri darood kofida lagu taliya lagu taliya ko isaa mafrishka lagu taliya hawiyana jeebka lagu taliya hawiyad lacag haysto ada u talin meesha dadan wadan isaaqna da mafrishkaas ayagu dibaashu beesay dhahar u baashay si qanan taas si qanan hey daroodna odiyaasha iyo duqeyda iyo boqor beelayna kaas u taliyo waago wixii meesh lo taliyo aadan waago marka wuxuu idankan markii la jeel raba waxa ku xigay garxaas markaa garxaas waxa lagu jeheeyo la yiri maba haba baakir shee qasa haye dagaal baa la galay buurtay fuuleen waa kii dibka ka dhacay waa laga soo dajiyay markii laga dajiyay dagaal laba geesoode uu ku bilaabay wuxuu sameeyay ay samuu soo hubi waa sagaal dhashay waa habar awal wuxuu hubay garxaas wuxuu hubay ku yigaar ma taqaanay habar jacdo ila fiima ku bilaabay kun cala shaahid ka bilaabay laba dagaal furmi kaga furay meesha ayda iyo til xalinayo iyo xagga u booday ma taqaan commissionka doorashooyinka hal xubin oo jira garxadiska ay lahaayeen ama xisbiga wadan u lahaa uu ka saaray akoo go'aanka wuxuu qaatay meesha habar jecel ee bariga burco waa ko meesha ku baxay markaa daaroodkii meesha xukumay joogay warsan gali iyo ma taqaan iyo dhubaantii wada socday ee qayb ka deganaa iyo ma taqaan beesha leedir samaron yaa daaqada ka baxay waa idiiga ma taqaan beesha ka tirsana waa saasi beeshi urmaaki garxa leedirey samaron oo eegana deegaanka gobolka Salal iyo gobolka Awdal waxayna goona u staageen ayana
على السمتر باكي ما أسمعها أحمد إسماعيل السمتر يا كل واقع سنة جبهت واقو هاد كل واقعي وحوجي هذيل لقعت الجوان كأسا الجوان بلك ما ذي وي هاد أنا بيش كم ترسين جوان كسن كو قادنا ماشي نسد حنينا وبضع الشيء يا الله حريا ومحيين واقر حجز لبقه يا هرا هورا ولا واقر أنت صلوا حرر بقى واقر وحبر شعر أنت يجوك أيضا حبر شعر وحاول لبضن كباب كل النبيين سد حذاس قف بس ما شاء الله حري إيه ما كنت شاكب حين مركب هدي لكن تي لقبت ما كنت دور شذا متغنى حزبية ده وإيه جاي صوب حان شو كم صوب حان دي ما شاء الله سنان لها لكن هذا هو أركيسا إن إيه كذي شو كابن حكمك يا دريمسا إيه جاي سامي سنة يعني واحد قاعد كرمسا هل كاس مركب الشمال لا تقول كله أخذي موسى أو ترى قري حد ما نلو جبوتي حسن كنت تجي ولا لقوا المركب نك هذا العكر اللودي بي واكو لعكت اللودي بي مصبي ها لعكت اللودي بي وحال السيجي بارلمان كاسو تشيدو قول كأوضل يالسي غير كميدي وحال يريجب هاتكو الواقع دور كالقرأ يالو مرن يا مركا مصبح موسى الله مرن محا نفتي سبق واكو ورسول الله هين مكلا سعاند وحكا دعاي عفسا خليفة لدور العي لودي بسول الله هين قدام بارلمان انبضل كوانا كوا لودي بي ايغانا دور كيغانا كا حوادي بالله بيان مركا داك محلينا يا مركا عالان كمشي يالا مطغن السنمتا يا داك اللين بكوس عينك اللين سما واساسي داك محسبانا مركا عالك بين نعيان واساسي عالك بروقي تاقيان بريد مع السلام حلول واقي مركا وحي قليا بالك قليا مركا قرشا مركا مصبيحي مركا حزبي وكم إذا مطغن دم جديد وغيب كان نقوم دونا اوكي دولكا ان دره غود امده كدخيه هرغيسا امامولكا موسبخ او ايبناي سيدا مخان كو دحاي منارياغي منارياغ ود غرنسا و ماشي مخان كو بوستاجدا و ساتد ايبي او وحو يماشي منجي كو ايبي او خرده متقناي ميلتر كو ايبي او حساب ماله دولكا ماركا دنتا غود انتو ايبيو و فرقها كو شوبانايو ما وحو ليه ما دامه او دولدا اي سو سوتو نظام كاي كم نكونايس قاب كو فكريا ماركاس مايا أسوي سكي إبسانية هي. لكن واحد عنك إبسانيو هي. لول دولة ما إبسان مبأ هي. لول دولة ما إبسان مبأ إنك إن دولة فضر على تي ما إبسان مؤجي أتكلم إبن كرتمال هذا حمد دولة كيس ماي ما تخانا دولة إيه لهذا تكاد دو إبيو مالك دولة فضر عليك أي قبضة ماشي الصلي قطع أوكي ده أسكره ما إبسان مسبب ما كعرفانك إبسانيو استجا أطلع لين لعك تلاقي ما نجوي 8 مليون دولار بسيست تمام باش تحت لا تحسست ما سيستي بريمك دول ما تيدا ما تخنا حكومي بنك جسيد سوق شقين حارته بوساجده وشقين حره عيدك عيدك ما تخنا لو حرين اما انت دب لو ايبي يا حره كر ميل كر لو سمينيا ود بحثت هي ديك لو مغعابو بدان او كميدا اقويهانكا جيسكا افريكا انت بدا كفالودا وحا انو سو سوودا بل كفرت سومالي وان غير دونا لكن ريخاتو حقي وح مرين هيريو ريخاتو هذا متقنا وحكي جان اسمه هي مقالة دي لاس أنا بعو حكيت تاجي نورت السحر برضه قرب جوكت بقصه نقطة مقالة دي ملك الاستاجي لا لاي لعبت بسقط على الدولار قصة ده الذي بالله فري أو وحي بأكل الصعود ده أنتي الله فري بمقالة سأكل الصعود تقوليه بأكل كامريو واقف يحدا دور ثلاثة دور بقى لوكر سنة واقف هرم قاعد شيء ثمان دور ثلاثة دور بمتن جهد واقف هذا الكاسة مريسة قري مال الله سحر لا لاي واقف dadka ka batay amni baa la helay kala dambeen ciidamada ma tahay samagaal u shaqeynayo dadki ciidankii iyo qofkii caadi ahaa waa mutadawiciin wuxuu dhanba dadka dhanba fahmiisa waxa mudda dowladda kaanka waxa iimaaneysay oo kale ciidankii everti iyo shaqeynayaa marka dhamaana calanka buluugaha ay wada wataan ma tahay laftaha hada tagleed calanka buluug bisa garacsan iyo uu soo dhaweyn lahayd wax badan baan meesha aan balan horta ay badba ka taageeray si fiican نبغى كنا وحوي ونبغى عروس هذا مثل اللي هيبه وحلو حلو سد وين اللي هذا عبد السلام ونن وحوي بيش قال حجس بكسر كذا ونن ورياه ها جرمني أجر أبي سد وين أبي سد وين مع أجر ولا جي مر كرت نمر خيخ تمر ونمر مرتسور كي يقانو زيد أبي يقانا ودك يسد وين مر كحصل له كرنيل خدوم مر ماشي ما يساق لفته هذا كوا ما تغني مفرش كلو ترين تد أدو أنا سوي أصحاب ما أنا كله صح أبي خيرويهن لكن أنت مفرش كفر إذا لقته كواسحون ها كواس ويكو بنقرن ساي مشاكل ممكن تاني وانا ويكو في عين سياد برا باش هلي واجي موقتها واخو ممكن قاعد كود وقلو كو يتوب وقصو دابل بشي وقصمة بجت دولة وقصمة كو حقيقة فيه قصي قطمرك قادة مارتة قادك وحالا يضح وقال وحي قيرو سيا بشي انتي نمطانا قادة واساسي وحكومة يساولي وحيسان لكن مالك كتابته بسوي والقوة بريسرون مع السلامة wari goob iyo hata muraas waxa kemiso ka caayma qasul warqaf iyo waxa ma bas garnayaan halka oga tali afarta sir u qayilay ha balka harriga adawayn adiyad wadu baasatay
كفرت أي مدحوين حسن الشيخ محمود وحالة المامة يا قرآن الأركا يرسمي مدحوينها بابورتي قرحة إساك صومي الوحي لقرحي يا قلب طلفتك يا قلب طلفتك يا مدحوينه الدفاع أسرق أولي يهي الوقرحية وأركا يد مدحوينه دول استاني دفاع بكرا الشيء يالي نركو نمانكي كفرت كدر دور دين تري أيا لوري غيب ويصوبنا يا ما هو سببه والله وحق السبب مدحوينها سيد السبب هرتو لف عاد بتوبينكو هيا كو قاب كين ما كان لو رد قال إيه وضد أمري بكرد وانته وحيد الشعل بيرك الشعل وحال ري مدحوينها عدي الشعب أول يبل إنه برلمان صامرين كو مدحوين قال صامرين وهو صامر وزير ما تانا قاش عندك كو السجع يعيدا كيس يما وسري ديسة يلهت رصعتان هي لكن رقبوا أنتوا أصوا مري والعج جف وبحي يي ما تغنى العج تي أصب وبحي قالوا كان فرض دامن عينك مال بقبسن العج ما لو دير تليه كسر بعلي مش عيد عينك والله سو ساري رقبوا سو قبسن ولا جيل هذا عيدك ويا قبسن يا كسر مش عيدة حكى هذا كسو وريا حتى مش أصوا مرحب لو وريا ما دحين حكى سلوي ما ضي دي حكى له جوا مرك ممكن لها على قبسن لو سعودي مها مقالوك ووينا الشباب اللي هذا حيس كبدا يباشي البوريو ما بجير تبع البوري تلقى صار لقى بحر انت سبعين تلقى صار لقى بحر سهل لقى بحر يا وحلو طلع قلبي والله فشل لي مدعينه وحود انت جو عنك هراء حلي فرماجي اي وتين ايه قدر اني ودي شيء زي ما كان دور ده لو قدره وسهل لو سعود باش يا كفي ان الله ني من كان اود يلا صبحين اهل اوين يلا صبحين اودنا ورت ما راح ني من كان عقد مكلي خلو لكن تاتيكود وحاوي لعقتو دي كو ادكسنيان ان ايدما كو فرفران لعقتو دي كو ادكسن ان حبنا كميد دولته ان لعقو سيان وزيره الدولته او شقيه يا لعقو ود قادنيه ايغا وخي ما تقناي بجت هبينك حسن ممكن تو فرس استراتيجيه لتجيو وركاس لو وير ممكن لو هكاس لو سوير ريا دي كع وكعره ماشي مرك ماشي بحدقي بنينيا شغل بحانيا حتي تتكاس ف مدحينا ما تقنا كو خيرم صورت قال ما تقنا ما نقنس يو لكن ان بدن با لا غلا تري رغن سيده تسال هل ما حد سلااد او كله وزيرك هذا محمود غاشانك تيك توك او كله نينك محيدين ليه عيدمده ترياش تريا عيدمده او سريا يا رك فرمضان او كله ان بدن با ددكو كو سوعلعليان او ليه ورني او رغاس انت اي كليهين مقعيسيغا شركه كليهين شركه كليهين ميل غار ميسي اسيغنو اسيغا ادكيسانيا مركا معناها مخو كدغنيا مركا ما تلحوما مسي تلحوما مسي حنية هيان وسر بك هيا تلحوما معها نمن كان مدحينها وحو دقال كل شيء دور دي تنكو الرسي أسكو الرسي ودقال كل شيء إلى أي حد أنا دور دي بشكل شقين عضن كلا خين معارض كعامصن يلا دقال سيجين كو هدي يكون أوصارنا كواس سفلنا قريان واق مركب حولية مركب أنت ألو كركال كون نقول هايين إسكه هيسو لكن نمنك يجا إيه هوري يا بتاعير سبعة سنين ولا تعرف المكان واق بحبيني مع اللي ما تمر حنوس حياة خروص عيليين أصلاً أدو واق خروص عمك الدهان إنا يخلط يا مودية ما كنت بحنا حقفي عن إن ترد جنتو قاتو رجع نلاقيش كسيني هاي وما تعرف إسكت هرو رك في عنو نظيفة وذكر أنا ما تعرف ليش عن كره إيه مش أوكي سام تعرف يا حبوب أديات بعد وما حسنت هي اللي بدي إنه بدأ وضيع الكواسي وحياة هاي إن شدة يولي با بدان وانت بدل كفالو ده قد هم بقاس كافريكا برامج كده فاكده دانا انت هيا نكو قنانا دينا انت هيا نجيب دنبقو كل بدون ومدكر من اللهم دا وحاني كاكتاكينا عناقو اسكوتو بان سيدايو